سلام بچه عزیز، انا ما باز واخوردیم و حالا یک جای ایجادکاری خواهیم کرد. بیایید خیالاً به سیر طبیعتی فصل زیبای زمستان میبریم و یک گوشه آن را روی لوحه تصویر میکنیم. اگر شما آماده باشید پس شروع میکنیم. ما تصویرمان را از مرکزی کاغذ، از مرکزی لوحه سر کرده همواری های برف پوشی این فصل را تصویر میکنیم. انا با این شکل همواری ها را نشان میدهیم. اکنون ما شروع میکنیم به تصویر خانه‌چه افسانه‌ای که در مرکز لوحه‌مان جای داده می شود. خانه‌چه را از طرف چپ تصویر کردن را شروع میکنیم که گویا از چوب ساخته شده است. با این طرز، این طرز و پهلوی دیگری خانه‌چه را نیز تصویر میکنیم. حالا ما بامی برف پوشی خانه‌چه زیبای افسانه‌ایمون را نشان میدهیم. با این طرز و یک قسم دیگری آن را این طور نشان میدهیم. اکنون ما تیره‌زچه خردککی را در این خانه‌چه تصویر میکنیم. این خیلی و درون این چارچوب را با شیشه ها پر میکنیم. این طرز این شیشه دیگر رو نیز تصویر کرده با همین طرز ما تیره‌زچه خود را پوره به انجام رسانیدیم. حالا میگذاریم به تصویر دودبرو. به طرز دراز روی دودبرو را نشان داده از آن گویا دود برآمده ایستاده است. این طرز. اکنون بچه‌های عزیز ما در دو پهلوی خانه‌چه پنجره‌های چوبین را تصویر میکنیم. ما تصویر پنجره‌های چوبین را از طرف راستی خانه‌چه شروع نمودیم. با این طرز پنجره را تصویر کردیم و با یک خط دیگر این پنجره را پیوست میکنیم. پس آن میگذاریم به پنجره پهلوی چپ خانه‌چه. همین طرز ما یک چند پنجره را نیز نشان داده آن را نیز با هم پیوست میکنیم. اکنون ما منظره لوحه خود را با درختان برف پوش پوره میکنیم. ما درخت برف پوش را این طرز تصویر میکنیم. از پس آن نیز دوام میگیرد و شروع میکنیم به تصویر درختی طرف راست خانه‌چه. این طرز تصویر میکنیم و پس از آن نیز یک درخچه میدهک خردکک. اکنون ما با تصویر قله های برف پوش تصویرمان را باز هم پوره تر میگردانیم. ما کارمان را دوام میدیم و این خیلی قله ها را با شکل های گوناگون باز هم پوره تر میگردانیم و این خیلی قله‌چه ها را نیز تصویر کرده حالا باشد قسم های برف پوش و سایگی های آن را نیز جدا میکنیم. با این طرز جدا کردیم. بچه عزیز بیایید با تصویر راه رو روی لوحه‌مان را باز هم پوره تر میگردونیم. ما تصویر راه رو از این طرف سر میکنیم و با طرز پرپیچ و تاب پرموج آن را ادامه میدهیم و با این طرز آن را باز هم آرام میدهیم. و این شکل باشد و این شکل گوناگون سایگی های آن را نشان میدهیم و به نظرها نمایان میگردانیم. از این طرف نیست خیلی با شکل های گوناگون تصویرمان را باز هم پوره تر میگردانیم. اکنون ما با تصویر یک بوته و درختان نوینی ها تصویرمان را باز هم پوره تر میگردانیم. ما درختان را با این شکل
tasvir میکنیم و هر یک شاخه رو به هم خیلی نشان میدهیم. درختان زیبا و افسانوی رو با شکل‌های گوناگون خیلی با طرزهای پای در هم باز هم پورتر کردیم. میگذاریم به تصویر بوتچه خردکک. گنج‌های خالی لوحه‌مان رو با درختان پوره میکنیم و تصویرمان رو باز هم آرام میدهیم. پای در هم شاخه‌ها رو تصویر کرده. حالا با آخر میرسونیم. حالا میگذاریم به تصویر بوتچه از این دیده خردتر. یک قسم دیگر شاخه ها و باز میگذاریم به تصویر تپچه ها. بچه عزیز، ما تصویری لوحه رو با استفاده از قلم عادی پورا به انجام رسوندیم. حالا باشد شروع میکنیم به رنگ و باری آن. ما موی قلم لازمه رو انتخاب کرده. اول رنگ نارنجی رو در روی شیشه تیار میکنیم. انا رنگ نارنجی نیز بالای شیشه تیار شد. با این رنگ ما شروع میکنیم رنگ و باری خانچه افسانوی. با طرز مهین و نازکتر خانچه‌مان را پوره میکنیم. انا با این طرز آرامانه و با تمکین رنگ و بارمان را دوام میدهیم. اکنون میگذاریم به پهلوی دیگری خانچه. خیلی کارمان را دوام میدهیم و با نمی طرز آرامانه و مهین خانچه‌مان را با رنگ پوره میکنیم. اکنون ما از رنگ سرخ استفاده برده تیره‌چه خانمان را پوره میکنیم. رنگ سرخ را نیز روی شیشه تیار نمودیم. ما با این رنگ چهارچوبه تیره‌چه‌مان را رنگ و بار میکنیم. ناگفته نماند که بچه‌های عزیز این چهارچوبه را باید که نازکانه رنگ و بار کنیم تا که از رخ‌های گرد و اطراف رنگ‌ها نمودار نشوند. انا با این طرز با احتیاط رنگ و بارمان را با آخر میرسونیم. اکنون برای رنگ و بار شیشه‌چه‌های تیره‌چه ما از رنگ زرد استفاده میبریم. انا این گونه روی شیشه رنگ زرد را تیار کرده شروع میکنیم با رنگ و بار. با احتیاط شیشه ها را رنگ میکنیم و قید کردن لازم است که بچه‌های عزیز برای رنگ و بار شیشه ها باید رنگ های سرخ گرد و اطراف شیشه اول خشک شدنش لازم. انا با این طرز ما شیشه چه را نیز رنگ و بار نمودیم. اکنون برای رنگ و بار بوم برف پوش خانچه‌مان از رنگ کبود نفیس‌تر استفاده میبریم. انا رنگ کبود را نیز روی شیشه تیار میکنیم. انا این خیلی با طرز نفیس‌تر. اکنون میگذاریم به رنگ و بار بوم خانچه. انا اکنون کارمان را احتیاط کرده دوام میدهیم. انا با این طرز گرد و اطراف و کمی بالاتری آن را نیز رنگ و بار میکنیم. انا با این طرز ما با از رنگ تازه تر گرفته رنگ و بار بوممان را باز هم پوره تر میکنیم. انا با این طرز تاریکی های بوم را نشان داده با همین طریق رنگ و بار بوم برف پوش رو به انجام رسانیدیم. اکنون بچه عزیز بیایید
панҷараҳои гирду атрофи хоначамонро рангу бор мекунем ва барои ин аз ранги ҷигарӣ истифода мебарем. ана ранги ҷигариро низ рӯи шиша тайёр намудем. акнун мегузарем ба рангу бори панҷараҳо. корамонро давом медиҳем ва на ин хел бо эҳтиёт панҷараҳомонро рангу бор мекунем. оҳиста, хел саросима нашуда панҷараҳои гирду атрофро пурра мекунем. акнун мегузарем ба рангу бори панҷараҳои тарафи чапи хонача. ин панҷараҳоро низ ҳамин тарз пурра карда ба қисми дигараш мегузарем. ҳамин тарз панҷараҳои мо низ пурра рангу бор шуд. акнун мо шурӯъ мекунем ба рангубори дарахтони қафои манзара ва барои ин мо аз ранги бунафш истифода мебарем. ана ранги бунафшро низ рӯи шиша тайёр намудем. акнун мегузарем ба рангубори дарахтон. ана мо рангубори дарахтонро аз тарафи рости хонача шурӯъ намудем. ана бо ин тарз ва қисмҳои барфпӯши онро мо метавонем беранг гузорем. ана бо ин тарз пурра мекунем. мо коравонро давом медиҳем. ана бо ин тарз оромона рангубори дарахтамон низ пурра ба анҷом расид. акнун мегузарем ба рангубори дарахтони тарафи дигар. ана бо тарзи маҳину нозук рангуборамонро давом медиҳем. акнун бачаҳои азиз, биёед мегузарем ба рангубори қуллаҳои кӯҳҳо ва барои ин аз рангҳои кабуд ва бунафш истифода мебарем. акнун мо ранги кабуд ва бунафшро дар рӯи шиша омезиш медиҳем. ана бо ин тавр ранги мо ҳам омода шуд. акнун мегузарем ба рангубори қуллаи кӯҳҳо. мо корамонро давом медиҳем ва ин қисмҳои барфпӯши кӯҳҳоро боқӣ мегузорем. акнун мегузарем ба тарафи рости лавҳа. ранг мекунем қисмҳои болоии кӯҳро. ана бо ин тарз қисмҳои барфпӯшашро боқӣ мегузорем ва дигар қисмҳояшро бошад ана бо ин тарз пурра мекунем. акнун бачаҳои азиз, мо бо ҳамин ранг роҳрави рӯи лавҳаро рангу бор мекунем. мо саросима нашуда корамонро давом медиҳем. ва инҷо бо рангҳои торик гӯё соягӣ хобида истодааст. ана ин хел рангу бор мекунем. бо ин тарз соягиҳои расмро ба назар намоён мекунем. мо бо ҳамин ранг тарафи дигари роҳраҳро рангу бор мекунем. корамонро давом медиҳем ва на ин гуна соягиҳоро дар расмамон пурра мекунем. ана ҳамин тавр соягиҳои расми мо низ ба анҷом расид. акнун биёед бачаҳои азиз дарахтони барфпӯши саҳни хоначаро рангу бор мекунем ва барои ин аз ранги сабз истифода мебарем. ана ранги сабзро низ
дар рӯи шиша омода намудем. Мегузарем ба рангу бори дарахтон. Корамонро давом медиҳем ва бояд қайд кунем, ки бачаҳои азиз, қисмҳои барфпӯши дарахтамонро мо беранг боқӣ мегузорем. ва ана ин хел рангро тавассути равиши баргҳои дарахт рангубор мекунем. ана ин хел тавассути равиши шохаҳо. мегузарем ба дарахти дигар ва инро низ бо ҳамин тарз рангубор мекунем. бачаҳои азиз, ман боварӣ дорам, ки шумо ҳамроҳи ман рангубори дарахтро давом дода истодаед. мегузарем ба рангубори дарахти хурдакак. инро рангубор карда мо мегузарем ба рангубори дарахти қисми поён. ана ин хел бачаҳои азиз, шурӯъ мекунем. қисмҳои барфпӯши дарахтро фаромӯш намекунем ва бо ҳамин тарз, яъне дарахтҳоямонро пурра мекунем. мегузарем ба рангубори дарахти калонтар. ана дарахти калонамон низ қариб ки бо ранг рӯйпӯш шуд. ана бо ҳамин тарз оромона мо дарахтамонро пурра кардем. акнун бачаҳои азиз, биёед якҷоя ҳамвориҳои манзараамонро бо истифода аз ранги кабуд рангубор мекунем. ранги кабудро низ бори дигар рӯи шиша тайёр мекунем. ҳамин тавр шурӯъ мекунем ба рангубори манзара. мо саросима нӯшта корамонро давом медиҳем ва бо ана ин тарз торикиҳову соягиҳои расмамонро пурра мекунем. мегузарем ба қисми дигар. ана ин тарз, бо ин тарз соягиҳову торикиҳоро ба назар намоён мекунем. рангуборамонро давом медиҳем. торикиҳоро ҳар ҷо ишора мекунем. ана ба ҳамин тарз бо шаклҳои гуногун ин теппачаҳои моро низ пурра мекунем. ана бо ин тарз. бачаҳои азиз, биёед фазои манзараи лавҳаро бо ҳамин ранг рангубор мекунем. мо саросима нӯшта корамонро давом медиҳем ва фазои манзараро бо анами тарз нозукона рангубор мекунем. бачаҳои азиз, мо тасвир ва рангубори манзараи лавҳаро пурра ба анҷом расонидем. мо имрӯз рӯи лавҳаро бо як манзараи зебои фасли зимистон оро додем. бачаҳои азиз, дар ин ҷо машғулияти имрӯзаи мо ба анҷом расид. хайр, шод бошед.